دعا ڪيو اهڙا بادشاهه اچن. اڄ ڪراچي ايئرپورٽ تان بادشاهه ٿو گذري، روڊ لاڪ لڳا پيا آهن، ايمبولينسن ۾ مريض تڙپن ٿا. غريب غربو ويچارو روزگار کان محروم ٿي ٿو وڃي. پر اهو به وقت هو جو حضرت سلمان فارسي مدائن جو گورنر هو. مدائن شهر ڏي اچي پيو، هڪڙو مزدور ٻوري کڻيو پيو اچي سامان جي، ان سمجهيو شايد مزدور آهي. حضرت سلمان گورنر کي سمجهي ته مزدور آ. پاڻ فرمايو ادا هي ٻوري کڻائي هل جيڪو مزدوري وٺندين سو ڏيندس. چي ادا حاضر، ٻوري کڻي سائين پنهنجي پٺن تي رکي. اچي پيو، جڏهن مدائن شهر ۾ داخل ٿيو ته نعرا لڳا، السلام عليڪم يا امير المومنين، السلام عليڪم يا امير المومنين. هو مزدور جو پگهر نڪري آيو ته جنهن کي مون مزدور سمجهيو سو هتي جو گورنر آ. دعا ڪيو اهڙا گورنر اچن. اڄوڪي گورنرن جي اسان کي ضرورت ناهي. منهنجا پيارا، انهن جي هوندي ته ڏسو هاڻي ڪيڏا ڪيڏا وڏا عالم شهيد ٿي ويا. هڪڙو عالم ڪو هفتي ۾ بنبو آ، وڏي محنت ٿيندي آ، ڪيڏا وڏا عظيم مفتي شهيد ٿي ويا ۽ منهنجا پيارا هنن جي وار کي به لوڏو نه آيو. هنن جي وار کي به لوڏو ڪونه آيو. منهنجا پيارا، ڇا انهن کان قيامت جي ڏهاڙي پڇاڻو ڪونه ٿيندو؟ هر غريب جو هر ذري جو پڇاڻو ٿيندو ته منهنجا پيارا دوستو! الله تعاليٰ جي ذات شل اسان جي حاڪمن کي هدايت عطا فرمائي. الله سائين شال انهن کي ديندار ٿيڻ جي توفيق عطا فرمائي ته هي خواجه شمس الدين التمش رحمة الله عليه هو جو وقت جو بادشاهه هو مگر ڪڏهن تڪبير اوليٰ قضا ڪانه ٿي، ڪڏهن هن کان جماعت ڪانه نڪتي، ڪڏهن وچين جون سنتون قضا نه ڪيائين، ڪڏهن تهجد جي نماز قضا نه ڪيائين، ڪڏهن غير عورت تي نظر نه وڌائين. ته جڏهن حاڪمن جو اهو حال هو ته پوء رعيت به سبحان الله سبحان الله ته منهنجا پيارا دوستو الله تعالي جي ذات سان وعدو ڪري آيا آهيو اسان جو رب تون آن اسان جو مالڪ تون آن اسان جو خالق تون آن هاڻي وعدو ته اسان توهان نڀايو آ اي الله تون ئي اسان جو اڄ رب آهين تون ئي اسان جو خالق آهين تون اسان جو مالڪ آهين جڏهن اهو وعدو نڀايو پيا ته پوء خدا سان اهو وعدو به نڀايو ته پنج وقت نماز قائم ڪندؤ، الله جي نماز پڙهندؤ، خدا جي گهر کي آباد ڪندؤ. منهنجا پيارا دوستو! مديني واري سائينء سان محبت ڪندؤ، صلاتن جون تسبيحون ڪڍندؤ، الله جو ذڪر ڪندؤ. ڀٽائي صاحب ٿو فرمائي ته يا رهه پرين وٽ يا ڪر پرين سندي پچار، انهي ٻنهي ڌار ادا شل قادر ڪنهن کي نه ڪري. الله تعاليٰ جي ذات بابرڪات کي ياد ڪر ٿورو گهڻو منهنجا پيارا سڄو ڏينهن نه سهي سڄي رات نه سهي نماز پڙهه ان کان بعد ۾ ٿوري دير جي لاء الله جو ذڪر ڪر سبحان الله وبحمده سبحان الله العظيم پوء ساري رات سبحان کي جاڳي جن ياد ڪيو ان جي عبداللطيف چئي اڄ مٽيء لڌو آ مان هاڻي ڪروڙين پيا ڪن سلام اچو آسڻ ان جي تن تسبيح من مڻيو دل تنبورو جن تنجون سي قلب جون وحدت سر وڄن وحده لا شريڪ له اهو راڳ رڳن پو ستا ئي سونهن ننڊ عبادت جن جي. ادا الله وارن جي لاء ايترو ئي ڪافي آ. خدا جو قسم آ لاهور ۾ وڃ ته مغلن جو جيڪو بنگلو آ ڪوٽ آ رات جو اهو ويران پيو آ پر الله واري جي دربار داتا تي اچو ته 24 ڪلاڪ ميلو متو پيو آهي. جن خدا کي ياد ڪيو آ، جن خدا کي ٻاڏايو، جن الله جو ذڪر ڪيو، مديني واري سائينء سان محبت پاري. منهنجا پيارا دوستو! اڄ به انهن جا آستانا روشن آهن، اڄ به انهن جي لاء درودن جا ختما آهن، اڄ به انهن جي لاء ڪلن جا تحفا آهن. او منهنجا پيارا دوست! جيڪڏهن اڄ دنيا ۾ خدا کي ياد ڪندين، الله ۽ الله جي رسول سان نڀائيندين، هتي به خدا توکي عزتون عطا فرمائيندو ۽ مرڻ کان پوء تنهنجي قبر کي به خدا عزت وارو بڻائي ڇڏيندو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ پير. ته هڪڙو واعدو الله پاڪ اسان کان ورتو ته مان اوهان جو رب آهيان يا نه؟ اسان چيو ها، الحمدلله اڄ به اسان جي ها آهي ۽ انشاء الله توهان نماز شروع ڪندؤ، خدا جو ذڪر ڪندؤ، الله جي گهرن جي حاضري ڀرندؤ، منهنجا پيارا خدا جو ڪڪر وسي پوندو، ٻيڙا پار ٿي ويندؤ ۽ ٻيو واعدو رب ورتو نبين کان. ته اوهان منهنجي احڪامن کي ماڻهن تائين پهچائيندؤ، دنيا وارن کي سمجهائيندؤ، منهنجي مخلوق تي توهان ڪرم نوازي ڪندؤ، منهنجي مخلوقات جي توهان رهبري رهنمائي فرمائيندؤ، پوء الله جي نبين ڪڙي امتحانن ۾ منهنجا پيارا الله جا احڪام اسان جي حوالي ڪيا، اسان ۽ توهان کي اوهان سڌاري جي لاء چوندا رهيا، اسان ۽ توهان کي هڪ رب جي آڏو جهڪائيندا رهيا، اسان ۽ توهان کي انسانيت جا گر سيکاريندا رهيا. ٽيون وعدو الله پاڪ عالمن ۽ مشائخن کان عالم ارواح ۾ ورتو، اي وليؤ، اي عالمؤ، اوهان منهنجي منهنجي مخلوقات جي صحيح معنيٰ ۾ خدمت ڪندؤ، منهنجي دين کي وڌائيندؤ، منهنجي دين کي توهان پکيڙيندؤ، منهنجي دين جي توهان خدمت ڪندؤ، منهنجي محبوب ڪريم جي دين کي گهر گهر پهچائيندؤ، گلي گلي پهچائيندؤ. پوء الحمدلله نبين به منهنجا پيارا اهو وعدو نڀايو ۽ الله وارن ۽ الله جي دين جي عالمن به پنهنجا وعدا نڀايا اڄ به نڀائي رهيا آهن. منهنجا پيارا منهنجو ٿر ۾ جلسو هجي تردوس جي علائقي ۾ جلسو هو او منهنجا پيارا انڊيا جي بارڊر کان 3 ڪلوميٽر اور تي جلسو هجي اتي فقير ها مسلمان ها وڏا جذبي وارا شوق محبت وارا ها. مون پڇيو، اوهان وٽ ڪيئن دين آيو؟ هن جبلن ۾ سڄي رات اسان جي گاڏي هلي آ. واري جي تڙن ۾ گاڏي هلي آ. هتي ڪير آيو اوهان کي دين سيکارڻ؟ چيائون، حضرت غوث بهاولحق ملتان وارو آيو هو. اڄ گاڏيون آهن، ماڻهو نٿو پهچي سگهي، پر حضرت غوث بهاولحق وارا الله سان وعدو ڪري آيا ها ته اسان تنهنجي محبوب جي شريعت دين ته مان توهان جي ٻانهن تائين پهچائينداسين. الله وارا اهي پنڌ جهاڳي منهنجا پيارا دوستو گلي گلي ۾ ويا. او منهنجا پيارا اسان مولوين جي واعظن مان اڍائي اڍائي ڪلاڪ ٽي ڪلاڪن منجهان مس مس ڪو نمازي ٿو بنجي مگر ڪمال انهن الله وارن ڪيو جو ڌڪ سان 90 90 لک انسانن کي ڪلمو پڙهائي مسلمان پيا بنائن. حضرت خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه جڏهن هندستان ۾ آيو، پاڻ فرمايو، اي انسانو اچو مان توهان کي جادو ڏيکاريان، جڏهن سڀ گڏ ٿيا ته 90 لک ٿي ويا، سائين هڪڙي ڌڪ ۾ فرمايو، پڙهو لا اله الا الله محمد رسول الله ته 90 لک ماڻهو مسلمان ٿي ويا. منهنجا پيارا دوستو! الله وارا پنهنجا وعدا نڀائي ويا. خدا جي دين جا عالم حضرت سائين مخدوم المخادم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه جن جي عمر سڄي رسول الله جي دين جي خدمت ۾ گذري وئي. پوء اسان جو ٺٽو ته سبحان الله باب الاسلام. هڪڙو دور هو، اڄ اسان ٺٽي جا مسلمان نماز کان پري ٿي ويا آهيون، پر هڪڙو اهو دور هو جو ٺٽي جي مين دروازي تي گول دائري ۾ گيٽ ان جي مٿان لکيل هوندو هو باب الاسلام ٺٽا ۽ وڏو جهنڊو لهرائيندو پيو هو، ان تي لکيل هوندو هو اسلام زنده باد. ۽ منهنجا پيارا دوستو ان دور ۾ ٺٽي ۾ 1450 مسجدون آباد هيون. کڻي ڏسو تاريخ ٺٽي جي، 1450 مسجدون ۽ 750 مدرسا هلندا ها. ان وقت ۾ ٺٽو دارالحڪومت هو، جنگشاهي ضلعو هو. جنگشاهي ضلعو هو، ٺٽو دارالحڪومت هو. وڏا وڏا عالم هتان اچي علم جي اڃ اجهائيندا ها. هتي ايندا ها، مگر اڄ افسوس اسان ٺٽي وارا ايترو پوئتي ٿي ويا آهيون جو مسجدون اسان جون ويران ٿينديون وڃن، مسجدون وري ٻيا قبضو ڪري ٻيا آباد ڪندا پيا وڃن، اسان منهنجا پيارا ايترو پوئتي پئجي ويا آهيون، خدا جا ٻانها سجاڳ ٿي پنهنجي وطن جي سرزمين کي وري زنده باد ڪر، وري پنهنجي الله وارن جو درس وارو طريقو زنده ڪر، منهنجا عزيز دوستو انشاء الله دين ڏي ٿورو رجحان ڪندي خدا جو ڪڪر وسي پوندو. الله تعاليٰ تنهنجو مان مٿانهون ڪري ڇڏيندو، خدا پاڪ تنهنجو ٻنهي جهانن ۾ ٻيڙو پار فرمائي ڇڏيندو. او منهنجا پيارا دوستو! چوٿون وعدو الله تعاليٰ نبين رسولن کان ورتو، نبي رسول گهرائي، ٽوٽل منهنجا پيارا مرسل گهرائي، الله سائين فرمايو، نبيو رسولو! لما آتيتڪم من ڪتاب و حڪمة ثم جاءڪم رسول مصدق. بڪل ما معڪم، جڏهن مان توهان کي ڪتاب ڏئي، حڪمتون ڏئي دنيا ۾ موڪليان ته اي نبيؤ، اي رسولؤ! توهان دنيا ۾ وڃي اوهان منهنجي به توحيد بيان ڪجو، منهنجي توحيد سان گڏ منهنجي مصطفيٰ جو ذڪر به هلائجو. ڇا جي لاء هميشه هميشه منهنجو جتي ذڪر اتي منهنجي محبوب جو ذڪر، جتي منهنجو نالو اتي منهنجي محبوب جو نالو. ادا ائين هيو يا نه؟ مسجد ۾ ڪي لکندا هئا يا الله يا محمد، ڪي لکندا هئا الله محمد. مگر جتي الله جو نالو اتي رسول جو نالو. هاڻي ٿورڙو زمانو ٿيو آ ڪجهه ماڻهن الله ۽ محمد کي ختم ڪري وري يا حي يا قيوم. هاڻي توهان جڳهه جڳهه تي ڏسندو، ٿورو اوهان غور نه ڪيو آ، اهو به هڪڙي چال هلي پئي. گاڏين تي ڏسو يا حي يا قيوم، مسجدن ۾ ڏسو يا حي يا قيوم، آفيسن ۾ ڏسو يا حي يا قيوم. اڳي هر جا هر هنڌ الله جو نالو هيڏانهن محبوب جو نالو. ۽ هاڻي مقصد اها ريت هلجي پئي ته محمد صلي الله عليه وسلم جو نالو لکجي ئي نه ڪٿي. اصل جيڪا سازش آهي سا اها آهي. پر خدا جو قسم آ اهي سازش ڪرڻ وارا خود مٽجي ويندا، منهنجي مصطفيٰ جو شان زنده باد. مٽ گئي مٽ جائين گي مٽتي هين آدا تيري پر نه مٽا هي نه مٽي گا ڪڀي چرچا تيرا. هڪڙو يهودي آ، تورات پڙهي ٿو، تورات جي اندر محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جو نالو مبارڪ اچي ويو آ، هي ڊاهڻ جي ڪوشش ٿو ڪري ته مان هن کي ڊاهيان، منهنجا پيارا دوستو! هڪڙو دفعو ڊاهي ويو آ، ٻئي ڏينهن تورات کولي ته ساڳي جاء تي ٻه دفعا محمد لکيو پيو آ. وري ڊاهين جي ٻئي ڏينهن آيو ته ٽي دفعا محمد لکيو پيو آ، چوٿين ڏينهن آيو منهنجا پيارا چار دفعا محمد لکيو پيو آ، آواز آيو اي ڊاهڻ وارا ڪيترو ڊاهيندي، ورفعنا لڪ ذڪرڪ جنهن جي ذڪر کي مان رب بلند ڪري رهيو آهيان، سڄي دنيا مٽائي ليڪن مٽي نه سگهندا، مٽائي نه سگهندا، خود مٽجي ويندا، خود تباهه ٿي ويندا، منهنجي مصطفيٰ جو نالو زنده باد رهندو. الله وعدو ڪيو آ ته مصطفيٰ الحمد لله رب العالمين مان هاڻي سڀنين جو رب آهيان وما ارسلناڪ الا رحمت للعالمين تون انهن ساري جهانن جو رحمت آهين اي منهنجا محبوب هاڻي جيستائين منهنجي خدائي رهندي مصطفيٰ تنهنجي مصطفيٰ ئي رهندي. اي نبيو! منهنجي ذڪر کان ڪڏهن منهنجي مصطفيٰ جو ذڪر جدا نه ٿيو آهي. اوهان وڃو ته منهنجو ذڪر به ڪيو منهنجي مصطفيٰ جو ذڪر به ڪيو. ۽ ماڻهن کي وصيتون تلقينون ڪندا رهجو ته اي انسانو! اسان ته نبي آهيون، اسان ته رسول آهيون، پر اسان کان بعد ۾ رسول اعظم ايندو، اوهان کي جي ان محبوب جو دور ملي وڃي ته ان قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. جڏهن اهو محبوب اچي اسان کي ڇڏي ڏجو، اسان وارا ڪلما ڇڏي وڃجو، اسان وارا دين ڇڏي وڃجو، مصطفيٰ جي دين ۾ داخل ٿجو، رسول الله جي قدمن ۾ ڪري پئجو، محبوب تان پنهنجا سر ٻچا گهور ڪجو، رسول الله جي محبت ۾ قربان ٿجو، جي اوهان کي الله جو حبيب چوي وطن ڇڏي ڏيو، وطن ڇڏي ڏجو، محبوب کي اوهان جي گهر ٻار جي، اوهان جي دولت جي ضرورت پئي ته قربان ڪري ڇڏجو، رسول الله جي محبت ۾ جيڪڏهن اوهان جان قربان ڪئي، الله جي دربار ۾ توهان جي شان ۾ چار چنڊ لڳي پوندا، ٻيڙو پار ٿي پوندو. مديني جي سائين جي دربار ۾ هڪڙو صحابي آيو، حبش جو هو. آيو، رسول الله صلي الله عليه وسلم جي دربار ۾ اچي ويٺو. مديني واري سائين صلي الله عليه وسلم فرمايو، هن کي پاڻي ڇانء پياريو. محبوب جي دربار جو هڪڙو انداز هوندو هو، جڏهن ڪو ٻاهريان ماڻهو ايندو هو، هن کي چانهه پاڻي جيڪو ان دور جو دستور هو، اهو کارائيندا پياريندا ها. ان کان پوء رسول الله صلي الله عليه وسلم سان ملاقات فرمائيندا ها، خبرون پڇندا ها. هاڻي ان کي کارو پياري، پوء هن فرمايو، ڪهڙي ڪم سان آيو آن؟ عرض ڪيم، منهنجا محبوب! مان تنهنجي سخاوت جي ڌاڪ ٻڌي آيو آهيان. ڪي زماني ۾ زماني ۾ سخي ايسا نهين ديکا زبان پر جس ڪي سائل ني نهين آتي نهين ديکا. اوهان جي سخا ٻڌي آيو آهيان، محبوبه مون کي شادي ناهي، مون کي شادي ڪرايو. الله جي محبوب فرمايو، آهي ڪو هن کي رشتي ڏيڻ وارو؟ صحابي اٿي بيٺو آ، محبوب منهنجي نوجوان نياڻي اوهان جي حڪم تي حاضر آ، قربان آ. مئل فرمايو، هن سان نڪاح ڪرايو، پر نڪاح کان اڳ ۾ هن جي لاء کجور وچ، هن جي لاء کارڪون اچن، نڪاح ۾ کارڪون ورهائي ڏيون. پاڻ ڪريمن پئسا ڪڍيا، ان حبش جي رهڻ واري کي پئسا ڏنو، وڃ مديني پاڪ جي بازار مان کارڪون وٺي آ. مديني پاڪ ۾ آيو آ اهو مدينو جو مديني پاڪ ۾ گهڙيون گذارڻ خوش نصيبي آ کڻي نيڻن کي نيلن ڏي نهارڻ خوش نصيبي آ مديني پاڪ ۾ گهڙيون. هي بازار ۾ آيو آ پويان اعلان ٿيو آهي ڪو مجاهد آهي ڪو سر جي قرباني ڏيڻ وارو. اڄ مديني تي حملو ٿي ويو آ. منهنجا پيارا محبوب جو اعلان ڪيو. او جو ڪو حبشي آيو هو شادي ڪرڻ جي لا کجور وسري وئي. منهنجا پيارا شادي وسري وئي. تلوار ميان مان ڪڍي رسول الله جي حڪم تي ان جنگ ۾ ڪاهي پيو آ. پتنگن پهه ڪيو. مڙيا مٿي مچ. پسي لهسن لٽيا. سڙيا مٿي سچ. پوء ڳچن سندا ڳچ ويچارن وڃائيا. اصل عاشقن جو سرن سان ٿيڻ ڪم، سو سرن کان اڳرو سندو دوستان دم، هي هڏو ۽ چم گهوريو جان محمد تان. ادا جنگ ۾ آيو آ، جنگ ڪندي شهيد ٿي ويو آ، پر هن جي چهري کي ٻٽ لڳل آ، کاڏ لڳل آ. هو شهيد ٿيو آ. مديني جي سائين فرمايو، جيڪي اسان جا لاش آهن، انهن کي گڏ ڪيو. لاشا فقير گڏ ڪندا رهيا، پر منهنجا پيارا دوستو! او جيڪو کاڏ وارو لاش هو، سي ڇڏي آيا. منهنجي مئوء فرمايو، اسان جا لاش اچي ويا. هائو سائين اچي ويا، پر هڪڙو لاش ميدان ۾ پيو آ، ان کي ڪافر به ڪونه ٿا کڻن، اسان به ڪونه کنيو آ. الائي ڪير آ، کاڏ لڳي پئي آ، سڃاڻ ۾ ڪونه ٿو اچي. الله جا محبوب پاڻ هلي پيا آهن. جڏهن مٿئون اچي بيٺا ته يڪدم پاڻ ڪري نه روئي پيا. روئڻ کان بعد ۾ وري مرڪي پيا. اصحابن سڳورن فرمايو، سائين! اوهان هن لاش کي ڏسي مرڪي به پيا هو، رنا به آهيو، ڳالهه ڇا آهي؟ مديني جي مير فرمايو، نه ٿا سڃاڻو، هي اهو آهي جيڪو سڱ ڪرڻ آيو هو، شادي جي لاء آيو هو، اڄ اسان ان جو نڪاح ڪيو، کجور وٺڻ جي لاء ويو، پر اسان جو اعلان ٻڌي اسان جي محبت ۾ پنهنجو سر قربان ڪري ويو آ. هن کي شادي نصيب ڪانه ٿي، هن کي ڪنوار جو ميلاپ نصيب ڪونه ٿيو، پرديسي ماڻهو الائي ڪٿان هليو، اسان ۾ اميد ڪري آيو ته مان شادي ڪندس، مگر قربان ٿي ويو آ. ان جي ڪري ڏک ٿيو ته منهنجي اکين ۾ پاڻي آيو، پر وري مان جو مرڪيس، ان جو سبب اهو آ ته الله جي جنت منجهان حورون هيٺ لهي آيون، حورون هن جي چوڌاري اچي ويٺيون، پاڻ ۾ وڙهن پيون، هو هڪڙي چئي پئي منهنجو مڙس آ، ٻي چئي منهنجو مڙس آ، ٽي چئي منهنجو مڙس آ، ته مان شڪر ڪيو ته منهنجا مالڪ جيڪي مون سان محبت ڪن ٿا سي نڌڻ ڪرڻ آهن، تو وٽ انهن جو قدر آهي. الله سائين شال محبوب جي محبت نصيب فرمائي. هي محبت آهي. هن دور جي هيء به محبت آ. جو هن علائقي ۾ هي بچون ٻاري جهڙو تنهنجو حال آ، خدا جو قسم آ، اڄ عالمن کي، عاشقن کي گهرائي رسول الله جو ذڪر ٻڌرائي رهيو آ، اها به محبت جو اظهار آ. هن جو به رنگ تڏهن خبر پوندي جڏهن هي اکيون بند ٿينديون. تڏهن ڏسندي ته هن محفل جو مقام ڇا آهي. الله جا محبوب پاڻ پنهنجو ميلاد ڪرائيندا هئا. پاڻ حضرت ابو هريره، حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما کان روايتون اچن ٿيون ته هڪڙو دفعو اصحاب سڳورا مسجد شريف ۾ ويٺا هئا. محبوب جي انتظار ۾ الله جي حبيب فرمايو توهان هلي ويهو مان اچان ٿو. محبوب اچن ٿا ته هي اڳ ۾ اچي ويٺا الائي ڄڻا گڏ ٿيا آهن پر هاڻي جي ماڻهو پاڻ ۾ جيستائين سربراهه يا استاد مدرسي جو نه ايندو ته شاگرد پاڻ ۾ لڳا پيا هوندا آهن بحث و مباحث ۾ هن ڳالهه هي ڳالهه هو ڳالهه ته جيستائين رسول الله صلي الله عليه وسلم آيا تيستائين هي پاڻ ۾ جيڪي سو اهي ڳالهيون ڪري رهيا هڪڙي چيو ته حضرت آدم عليه السلام جو وڏو مقام هو، صفي الله ٿي گذريو آهي، ٻئي چيو نه حضرت موسيٰ ڪليم الله هو، طور سينا جبل تي وڃي الله سان ڪچهريون ڪندو هو، اهي ڳالهيون پيا ڪن ته مديني جو سائين مٿان اچي ويو. فرمايائون اصحابؤ ڪهڙي پئي ڪچهري ڪيو؟ عرض ڪيون سائين اسان اڳين گذريل نبين جون تعريفون پئي ڪيون ته فلانو ڪليم ٿي گذريو آ، فلانو خليل ٿي گذريو آ، وڏي وڏي مقامن وارا نبي گذريا آهن، منهنجا محبوب اٿي بيٺا، فرمايائون اصحابو ڪو ته ڪو ته نبي الله، ڪو منهنجا صحابو خليل الله، ڪو نجي الله، ڪو صفي الله، ڪو ڪليم الله، ڪو روح الله، ڪو ذبيح الله، الا وانا حبيب الله توهان ڪن کولي ٻڌو واقعي ڪليم به گذريو آ روح الله به گذريو آ. آ، شفيع الله به گذريو آ، مگر مان الله جو حبيب آهيان، مان الله جو محبوب آهيان، جيڪي به دنيا ۾ آيا آهن، مان انهن سڀني جو اول به آهيان، آخر به آهيان، مان انهن سڀني ۾ معزز آهيان، مون کي ان ڳالهه تي فخر ناهي، مگر منهنجا اصحابو ٻڌو، ٻڌو، قيامت جو ڏهاڙو ٿيندو، لواء الحمد جهنڊو منهنجي هٿ ۾ هوندو، 1,24,000 رسول نبي منهنجي جهنڊي جي سايي ۾ بيٺا هوندا. منهنجي سفارش جي انتظار ۾ هوندا، منهنجي شفاعت جي انتظار ۾ هوندا. والله فخر مون کي ان ڳالهه تي به فخر ناهي، مگر اوهان کي ٿو ٻڌايان، اوهان تعريفون ٻين جون ڀلي ڪيو، پر مون جهڙو ڍولڻ رب ڪنهن کي به ڪونه ڏنو آهي. مان اوهان کي نصيب ٿيو آهيان، منهنجو قدر ڪيو، مون کي سڃاڻو، منهنجو شان بيان ڪيو، منهنجا مقام بيان ڪيو، منهنجا توهان تي گڻن، منهنجا اوهان تي احسانن. اي منهنجا غلامؤ! ياد رکو، جيڪي به نبي آيا، انهن جو امام مان آهيان، انهن جو خاتم نبي مان آهيان. اي اصحابؤ! قيامت جي ڏهاڙي حوض ڪوثر جو مالڪ مان هوندس. مان قيامت جي ڏهاڙي جيستائين سفارش نه ڪندس، ڪو جنت ڏي روانو نه ٿيندو. اي نبي! اوهان سڀ، انهن جون امتون، ساري مخلوقات منهنجي در تي ايندا، مون کي اچي ستائيندا، يا رسول الله! اڄ اٿو، اڄ سجدو ڪيو، هٿ کڻو ته معافي ملي، هي اڄ ڏينهن جي گرمي ختم ٿئي، منهنجي در تي ٻانهون ٻڌي اچي بيهندا ۽ چوندا، مصطفيٰ! شان اوهان جو شاهي آ، مصطفيٰ! شان اوهان جو شاهي آ، اڄ تائين اهڙي رب تو جهڙي تصوير نه ڪنهن جي ٺاهي آ، مصطفيٰ شان اوهان جو شاهي آ، مصطفيٰ. شان اوهان جو شاهي آ. مصطفيٰ شان اوهان جو شاهي آ. او دور جا ديدار اوهان مان آيا نظر انوار اوهان مان جنهن توکي ڏٺو تنهن رب کي ڏٺو جنهن توکي ڏٺو تنهن رب کي ڏٺو قرآن ڏني گواهي آ مصطفيٰ. شان اوهان جو شاهي آ. اي منهنجا صحابو! مون کي الله پاڪ معراج واري رات گهرائي جڏهن عرش عظيم جي مٿان بيهاريو هو ته هر شيء هيٺ هئي، لوح قلم، ڪرسي ڇا، سدرة المنتهيٰ ڇا، هر شيء هيٺ هئي، دنيا جون نعمتون، آسماني نعمتون، مخلوقاتون، اهي سڀ هيٺ هيون، انهن جي مٿان ڪنهن جا قدم هئا ته اهو مان محمد رسول الله هيس. الله تعاليٰ منهنجو شان وڌايو آ، هتي به آخرت ۾ نبين جون امامتون مون ڪرايون، قيامت جي ڏهاڙي اوهان اهي سڀ مون وٽ گڏجي ايندؤ، خدا پاڪ مون کي ٻنهي جهانن ۾ نوازيو آ، جيڪڏهن توهان معراج واري رات مون سان گڏ هجو ها ته توهان کي خبر پئي ها، جڏهن مان مسجد اقصيٰ کان مٿي ويس، پهرين آسمان تي آسمان جا ٽوٽل ملائڪ الله جون تسبيحون ڇڏي، مان محبوب ڪريم جي آڏو هٿ ٻڌي سڀني جي زبانن تي هڪ تسبيح صلي علي نبينا صلي علي محمد صلي علي ڪريمنا صلي علي محمد اي منهنجا صحابو مون کي الله جو سو ستن آسمانن ۾ خدا جو ذڪر بند هو سڀ ٻانهون ٻڌي مان محبوب جي استقبال ۾ مصروف ها. رب پيو فرمائي اڄ منهنجو مهمان اچي رهيو آ، منهنجو حبيب اچي رهيو آ، اڄ ماريون تسبيحون ڇڏي منهنجي محبوب تي درود موڪليندا رهو، منهنجي حبيب جا نعرا هڻو، منهنجي حبيب جو استقبال ڪيو. اي نبيو! اي منهنجا اصحابو! ڇا اوهان قرآن ڪونه پڙهيو آ؟ وانک لعلي خلق عظيم وما ارسلناک الا رحمة للعالمين. يا ايها الناس قد جاءڪم برهان من ربڪم وانزلنا اليڪم نورا مبينا. يا ايها النبي انا ارسلناڪ شاهدا ومبشرا ونذيرا نذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. الله جي ذات پنهنجي حبيب جو ميلاد بيان ڪيو، پنهنجي حبيب ڪريم جي شان ۾ جلسو رکيو جنهن ۾ نبي رسول آيا ها، منهنجا پيارا محبوب پاڻ پنهنجو ميلاد ملهائيندو هو، الله جا محبوب ڪريم ميلاد جي معنيٰ رسول الله جو شان ٻڌائڻ، محبوب ڪريم صلي الله عليه وسلم جو مقام ۽ مرتبو بيان ڪرڻ، جلسا ٻن قسمن جا هوندا آهن، هڪڙو ميلاد النبي ٻيو سيرت النبي، الحمدلله ميلاد النبي اسان اهل سنت وارا ملهائيندا آهيون، ڇا جي لاء ته سيرت به محبوب جي ملهائيندا آهيون، اهڙي ڪا ڳالهه ناهي، پر سڀني حديثن جي ڪتاب ۾ منهنجا پيارا ميلاد جو ذڪر آ، سيرت النبي جو ذڪر ناهي. باب ميلاد النبي جا ته کوڙ آهن پر باب سيرت النبي جو ڪو به ڪونهي ڪو. سيرت ڇا آهي؟ نبي سائين جي نماز ڪيئن پڙهيون، روزا ڪيئن رکيون، حج ڪيئن ڪيون، هلندا ڪيئن ها، گهمندا ڪيئن ها، ويهندا ڪيئن ها، اها سيرت آ ۽ جيڪا ميلاد آ اها رسول الله جي صورت آهي. ته محو جون اکيون ڪيئن هيون، رسول الله جا زلف ڪيئن ها، مديني واري سائين جا هٿ مبارڪ ڪيئن ها، محبوب جو ڳالهائڻ ڪيئن هو، رسول الله جو مرڪڻ ڪيئن هو، پاڻ آيا ڪيئن ها، بچپن مصطفيٰ جو ڪيئن گذريو، جواني ڪيئن هئي، منهنجا پيارا دوستو جواني کان پوء واري عمر ڪيئن هئي، الغرض ميلاد جو مقصد رسول الله جو ذڪر ڪرڻ، محبوب جا اوصاف بيان ڪرڻ، رسول الله جو شان بيان ڪرڻ، پوء ان شان سان گڏوگڏ رسول الله جي سيرت به بيان ٿي ويندي آهي. محبوب جي جي جيڪي عمليات آهن انهن جو به ذڪر ٿي ويندو آهي ته منهنجا پيارا دوستو اسان اهل سنت وارن جي حصي ۾ رسول الله جو ميلاد ملهائڻ آيو آهي. اسان ته ميلاد ملهائيندا آهيون خدا جو قسم مديني جو سائين جڏهن باب الهجرت باب الهجرت ۾ مڪي کان جڏهن رسول الله صلي الله عليه وسلم هليا ها حضرت برا رضي الله تعالٰي عنه کان روايت آ پاڻ فرمائن ٿا حضور عليه الصلوة والسلام مديني ڏي روان دوان ها حضرت ابوبڪر صديق مهاريدار آ اٺ جو، پاڻ محبوب ڪريم اٺ تي سوار، مديني کي مديني وارن ائين سينگاريو هو جيئن ڪنوار کي سينگاربو آ. ان وقت ۾ هي بتيون وغيره ڪونه هيون، پوء کجين جا ٽار هڪ ٻنهي ۾ ٻڌيون، انهن جون خوبصورت محرابون ٺاهيون، دروازا کجين جي ڦڙن سان ٺاهيون. منهنجا عزيز دوستو بزرگو ۽ حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته جڏهن رسول الله صلي الله عليه وسلم جي سواري مديني پاڪ ۾ پهتي هئي ته مديني جي هر شيء ۾ چمڪاٽ هو. سڄو مدينو واسجي ويو خوشبو منجهان، ڇتن تي عورتون، ٻار ننڍڙا، منهنجا پيارا پر گلي گلي ۾ ننڍڙيون نياڻيون. پيارا دوستو! ههڙا ههڙا ذڪر وارا جلسا ٿيندا آهن، اڄ الله ڏسي رهيو آ، خدا جا ملائڪ گواهه ٿي رهيا آهن، مديني جي مير جي نگاهه اوهان کي ڏسي رهي آ، منهنجا عزيز دوستو! انشاء الله ٻيڙو پار ٿيندو، انشاء الله محبوب جي نگاهه ٿيندي، دين و دنيا ۾ اسان جا ٻيڙا پار ٿي ويندا. هاڻي هيڏانهن فقير امام بخش به فرمائش لکي آ، مون کي وري راتون رات هاڻي نڪرڻو آهي سکر ۾. اتي سڀاڻي ڏينهن جو پروگرام آ، اوڏي نڪرڻو آ. فقير به امامن پاڪن جي واپسي جو لکيو آ. اهو قصو تمام وڏو آ. ٻيا جيئن لٿس تيئن دوستن جي فرمائش ته محبوب ڪريم جو ان عالم سڳوري ميلاد ملهايو هو، اهو اسان کي ذڪر ٻڌائجو. منهنجا پيارا سو مختصر هيئن جلدي جلدي ۾ گذري مڙئي ايمان کي تازو ڪيو ته اهي به مرد ها جن محبوب جي بچپڻ ۾ رسول الله جا ميلاد پئي ملهايا. اڃا حضور عليه الصلوة والسلام جي عمر گهڻي هئي؟ 8 سال. ڳالهايو 8 سال. ابو طالب جي گهر ۾ هئا. ابو طالب چاچي جي گهر ۾ هئا، ڇو ته محبوب اڃا امڙ جي پيٽ ۾ هو ته والد صاحب جو سايو کڄي ويو. جڏهن پاڻ دنيا ۾ آيا ته امڙ به دنيا مان هلي وئي. الله سائين برداشت نه ڪيو ته مصطفيٰ تنهنجي اما هجي، تنهنجو بابو هجي، امڙ جا به هٿ چمڻا پوندا آهن، امڙ جي به خدمت ڪرڻي پوندي آ، بابي جي پيرين پوڻو پوندو آ. مصطفيٰ مان نه ٿو چاهيان ته تون ڪنهن کي پيرين پئو، تون ڪنهن کي تون ڪنهن جي خدمت ۾ اچين، مصطفيٰ تنهنجو سڄو جڳ جهان خادم رهي، تون سڀني جو سلطان ٿو ٺهين. منهنجا پيارا دوستو! الله جا محبوب اٺن سالن جا ها، حضرت ابو طالب جي گهر ۾ پرورش پائي رهيا ها ته حضرت ابو طالب جي دل ۾ خيال آيو ته واپاري هو پاڻ، تاجر هو ته هتي ته مان واپار ڪيان ٿو، مڪي جون شيون هتي کپايان ٿو، پر دنيا جي هڪڙي فطرت آ، ڪل شيء جديد لذيذ، هر شيء جيڪا نئين هوندي آ ان ۾ لذت هوندي آ. هاڻي اسان وٽ جيڪو ڪپڙو ايندو آ نه، ان تي جاپان جو ٺپو لڳو پيو آ. اسين چئون ٿا اسان کي کپي جاپاني ڪپڙو ڏيکار. پر اها خبر ناهي ته فيصل آباد جي فيڪٽري مان ٺهي ٻاهرين ملڪن مان ٺپو لڳي آيو آ. ٺپو لڳي آيو، ٺپو جو لڳي آيو ته ان جو مان مٿانهون ٿي ويو. هاڻي چي اها شيء ڀلي. حالانڪه اسان جي پاڪستان جي فيڪٽريون سبحان الله ڀلا ڀلا ڪپڙا ٺاهيا، ڀليون ڀليون شيون ٺاهيون پر نه ٻاهر جو ليبل لڳل هجي. چيز ڀلي اسان جي هجي پر ليبل ٻاهر جو هجي ته بس سبحان الله. دنيا جي هڪڙي فطرت آ. ۽ حاجي وسيم اسان جو عاشق رسول اڄ ان وٽ ميمڻ ڳوٺ جا ٽيليفون پيا ته مون حاجي صاحب پڇيو منهنجو توجو ڪڏهن هيڏانهن اسان واسطو ٿيو آ؟ چيوسين اتان جا واپاري هتان مون وٽان اچي واپار ڪندا آهن. هاڻي ڪراچي ۾ شيون کٽي وڃن ته اتي ٺٽي ۾ اچن ٿا حاجي صاحب وسيم وٽ. پر ڇا جي لاء ته نئين چيز ملي ان جو اتي وري قدر ٿي ٿو پئي. ابا هي ٺٽي مان آئي آ شيء. بس پوء سبحان الله. يا وري ٺٽي ۾ ڪراچي مان ٺهي ڪراچي مان مون اسان آندي آ يا حيدرآباد مان آندي آ پر جيڪڏهن ٺٽي ۾ ٺهي ته پوء گهر جو پير چل جو ماڻهو ٿو. گهر ڪي مرغي دال برابر. اهو توهان تجربو ڪري ڏسو. گهر ۾ ڀلي ڪيڏي به سٺي ٻوڙ رڌجي، ڪيڏو ڀت سٺو رڌجي، پر اهي ٿورو گهڻو هيڏانهن هوڏانهن، پر پرائي گهران نه ڪا پليٽ ڀت جي اچي. پوء وري توهان تماشو ڏسو ٻارن جو. اهو قدرتي فطرت آ انسان جي. سو حضرت ابو طالب سوچيو ته اسان به ان فطرت کي مد نظر رکي شام ملڪ وڃون، اتان جون شيون هيڏانهن کڻي اچون، هتان واريون شيون اوڏانهن ڪڍون ته پوء واپار تمام گهڻو ٿي پوندو. سو رات جو دوستن سان صلاح ڪيون، دوستن به حامي ڀري، اسان حاضر آهيون. سائين کي فڪر هو صرف رسول الله جو، ڇو ته محبوب ڪريم سبحان الله چنڊ سج ڇاهي انهن جي اڳيان. دل ۾ خوف هوس ته متان محبوب ٻاهر نڪري ڪو اغوا ڪري هليو وڃي، ڪنهن جي نظر لڳي وڃي. سو محبوب کي گهرائي پاڻ فرمايون، يا محمد صلي الله عليه وسلم! مان ته سڀاڻي وڃان پيو ملڪ شام، اوهان ٻاهر ڪيڏانهن نه نڪرجو، گهر ۾ رهجو، اوهان جي لاء رانديڪا، اوهان جي لاء سامان، مٺايون، ڪپڙا، مان کوڙ وٺي ايندس، توهان گهر ۾ راند ڪجو، هيڏي هوڏي ٻاهر نه وڃجو. ته مديني جي سائين فرمايو، چاچا! مان ته توسان گڏ ٿو هلڻ چاهيان. مان توسان گڏ هلڻ چاهيان ٿو، هتي نه رهندس. چاچي چيو، پٽ، توکي بک لڳندي، اڃ لڳندي، ڪٿي پاڻي آ، ڪٿي ناهي، تنگ ڪندين. عرض ڪيائين، چاچا، مان شام ملڪ تائين توهان کان پاڻي نه گهرندس. شام ملڪ تائين توهان کان ماني نه گهرندس. اهو منهنجو توسان واعدو آهي. حضرت ابو طالب سوچيو، جيڪڏهن انڪار ڪندس ته مهوء جي دل ٽٽي پوندي، چوندو ته اڄ بابو عبدالله هجي ها ته وٺي وڃي ها، چاچو هو ڇڏي ويو. ان جي ڪري پاڻ دل ڪونه ٽوڙيائون، مهوئن کي فرمايائون ته توهان به هلو. الله جا محبوب اٺ تي سوار ٿيا. هاڻي اچن پيا شام ملڪ جي جڏهن ويجهو آيا، بارڊر تي آيا ته بارڊر تي هڪڙو ڳوٺ هو، ان جو نالو هو بصرا. ڇا نالو هو؟ ان ڳوٺ جو جيڪو پادري هو، وڏو عالم هو، ان جو نالو هو بوهيرا. بحيرا عالم هو. رات جو ستو پيو آ، خواب ۾ ان کي اشارو ٿيو ته ڀاڳ کلو اٿئي مسجد جي مدرسي جي دروازي کان الله جو آخري نبي گذرندو، ٻيا عرس پوء ملهائيندا، تون اڄ ملهائي ڇڏ. تون اڄ محبوب جي دعوت ڪر، اڄ قسمت سان محبوب ايڏي آيو آ، اڄ محبوب جي مدرسي ۾ دعوت ڪر، مدرسي ۾ قدم گهما تنهنجو ڀاڳ کلو آ. مولوي صاحب ڪو قدر وارو هو، رات جو رسول الله جي قافلي جي زيارت ڪرائي وئي، صبح جو سوير اٿي ڪري مولوي صاحب مڪي ڏي مهاڙ ڪري رستي تي ويٺو آ. طالب آيا، مريد آيا، خادم آيا، اسان جا استاد، اسان جا عالم، اڄ توکي ڇا ٿي ويو آ، مدرسو ناهي پڙهائڻو ڇا، مهمان انتظار ۾ ناشتو رکيو آ، مولوي صاحب ٿو چئي ناشتو ڪيو، مهمانن سان اوهان منهن ڏيو، مان ته هڪ مهمان جي انتظار ۾ آهيان. الله جي حبيب جي انتظار ۾ آهيان، او جنهن جي لاء حضرت عيسيٰ، موسيٰ ڪليم الله جهڙا جوان وصيتون ڪندا ويا، اڄ ڀاڳ سان قسمت سان او محبوب اچي رهيو آ، اوهان اڄ ٻڪر ڇيلا ڪهو، اڄ اوهان ڍڳا ڍور ڪهي وڃو، اٺ ڪهو، اڄ پلاء پڪايو، اڄ ٻوڙون رڌو، اڄ مهمان اچن پيا خاص، اڄ جيئن ٿئي ته وڏي عزت مان سان انهن کي موٽ ڏجي. مدرسي کي صفا ڪيو، اڄ مشڪ عنبر هاريو، اڄ خوشبو هاريو، اڄ اڄ وڻ ٽڻ سجايو، الله جو حبيب اچي رهيو آ، اهو محبوب جنهن کي خود محبوب به مهمان جي حيثيت سان گهرائيندو. شاگرد حيران آهن، ڪير آ اهو جو اسان جو هيڏو مفتي جنهن کي ماڻهو پيرين پون، هٿ چمن، جنهن جي استقبال جي لاء دنيا ديواني بيٺي هوندي آ، اڄ اهو مٽيء تي گوڏا ڀڃيو ويٺو آ. منهنجا پيارا دوستو! جيئن جو قافلو ويجهو آيو آ، نظر پئي آ قافلي تي، چئي ٿو مون ساريندي سپرين اچيندي هيڪار، ته پيرن ڌريان پنبڻيون، هنڌ وڇايان وار، هي سار. جن سڀ ڄمار، مان ته گولي ٿي گذاريان. مون گهر اچي ٿئي جي ميجهرو مهمان، ته تاڻي تنورن ۾ ڀيري هڻان ڀاڻ، پوء پيڪن سودو پاڻ، سر گهر گهوريان سيد تان. منهنجا پيارا قافلو ويجهو آيو آ، ابو طالب جو اٺ اڳ ۾ آ، محبوب پٺيان ويٺو آ، مولوي صاحب اٿي ٻانهون ٻڌي ابو طالب جي اٺ کي هٿ ڏئي ٿو روڪي ٿو، قافلو رڪجي ويو آ، او منهنجا پيارا، او ايڏو سارو عالم دين ٻانهون ٻڌي ابو طالب کي ٿو چئي، ادا ابو طالب خدا جي واسطي اڄ اٺ ويهاريو، گهڙي کن منهنجي مدرسي ۾ قرار وٺو، اڄ منهنجي مدرسي جا مهمان ٿيو، اوهان جي لاء اٺ ٻڪرا مون ڪٺا آهن، اڄ مون ديڳيون لاٿيون آهن، اڄ الاهي دنيا اوهان جي استقبال جي لاء مون گهرائي آ. حضرت ابو طالب ٿو فرمائي، مولوي صاحب اڳي اسان جو لنگ آ، هي رستو آ، ڪڏهن چانهه جي صلاح ڪانه هئي، اڄ ٻانهون ٻڌيون اٿئي ڇا ڳالهه آ؟ چوي ٿو ته او ابو طالب، اهي راز جون ڳالهيون اٺن جي سامهون ڪونه ڪبيون هن، رستي ۾ ڪونه ڪبيون هن، ذرا اٺ ويهاري مدرسي ۾ اچو، اهي راز جا داستان پوء ٿا کوليون. اهي راز توکي پوء ٿو ٻڌايان. اڄ ڇا جي لاء هي مدرسو سجايو آ؟ اڄ هي ڇا جي لاء مدرسي کي مشڪ عنبر سان واسيو ويو آ؟ اهي ڳالهيون پوء ٿينديون، اڳ ۾ اچو اٺ ويهاريو. ابو طالب ڏٺو ته چانهه آهي پر چاهه واري آهي، پيندا هلون. هڪڙي پاسي اٺ ويهاريو، اٺ ويٺا، مولوي صاحب دروازي تي بيٺو آ ته اها هستي جانچان ته ڪير آ جنهن جي لاء رات اشارو ٿيو آ. منهنجا پيارا دوستو! محبوب ڪريم جي جهلڪ ڏيکاري وئي. الله جي محبوب ڪريم جو قافلو ويٺو آ. ابو طالب وارن اٺ ويهاريا، سامان لاهي رکيو. محبوب ڪريم فرمايو، چاچا ابو طالب! مون توسان وعدو ڪيو ته مون کي بک ڪانهي. مان توکان نه پاڻي ماني گهرندس. چاچا اڃا مون ڪانه گهري آ، هاڻي به مون کي بک ڪانه لڳي آ. اوهان وڃي مولوي صاحب جي ماني کائي اچو، مان اوهان جا اٺ سنڀاليان ٿو. مئو ڪريم هڪڙو ته اهو ٻڌايو ته چاچي کي خبر پئي ته مون کي ڀائٽي محمد تنگ نه ڪيو آ. اهو احساس ٿئي ته جو آئنده سفر ۾ مون کي گهمائڻ وٺي هلي. يا وري هي مطلب ته مولوي صاحب دعوت ڪئي آ پر اکين وارو آهي يا نه؟ قدر وارو آهي يا نه؟ سڃاڻپ رکي ٿو يا نه؟ دروازي تي بيٺو آ مولوي صاحب هڪ هڪڙو ٿيندو عربي اندر پيو وڃي. عرب جا ها اندر پيا وڃن. منهنجا پيارا دوستو سڀ لنگهي اندر ٿيا. ان کان بعد حضرت ان مولوي صاحب بحيرا ابو طالب کان پڇيو، ابو طالب ڏي خبر ڀلا ڪو پيشاب سان هيڏانهن هوڏانهن خيال سان ٻاهر ته ڪونه ويو آ؟ اچي ويا آهيو يا اڃا ڪو آهي؟ ابو طالب فرمايو، مولوي صاحب اسان سڀ اچي ويا آهيون، اسان سان گڏ اٺن سالن جو ڇوڪرو آ، ان کي بک ڪانهي اڃ ڪانهي، هو اسان جي سامان تي رکارو ٿيو ويٺو آ، اٺ سنڀاليو ويٺو آ، ٻيا اسين سڀ اچي ويا آهيون ته مولوي صاحب مرڪي ٿو چئي، ابو طالب اڃا ڀليو آهين، هي اوهان جي اٺن جو سامانن جو رکارو ڪونهي، ٻنهي جهانن جو رکارو آهي. وما ارسلناک الا رحمة للعالمين اري ڪلي ڪو نه توڙو يه بڙھ ڪر گلاب هوگا هزارون ڪي دل توڙي گا جب اس ۾ شباب هوگا. اڄ ننڍڙو ٻار آ پر وڏو ٿي ڏسجو ته ڪهڙا ٿو رنگ ڪڍي، ڏسو ته ڪهڙو شان مان مان ٿو ٿئي، اوهان کي ڏسڻ ۾ ايندو، اڃا وقت کي انتظار آ. منهنجا پيارا دوستو! مولوي صاحب ٿو چئي ابو طالب گڏجي ان ٻار ڏي هلون. ابو طالب مولوي صاحب کي وٺي آيو آ پر پاڻ ٿو فرمائي جڏهن محبوب ڪريم تي نظر پئي آ مولوي صاحب جي ته جهڪي پيو ۽ گوڏن تي گسڪندو. گسڪندو رسول الله جو ادب نهار. پاڻ ۾ چوي ته ڪرڙا ڏونگر ڪهه گهڻي چوڙ مٿي چڙهندي آس، منهنجو پيچ پنل سين مان پيرين پنڌ ڪندياس، پيرن پنڌ ڦٽو ڪيو ٽنگن سين ٽرندي آس، ٽنگن ٽرڻ ڦٽو ڪيو گوڏن سين گسڪندي آس، گوڏن گسڪڻ ڦٽو ڪيو، چيلهه سين چرندي آس، چيلهه چرڻ ڦٽو ڪيو، پٺن ڀر ليٽندي آس، پٺن ليٽڻ ڦٽو ڪيو، ادا سيني سين سرندي آس، سيني سرڻ ڦٽو. گهوري جان محمد تان. مولوي صاحب آڏو اچي ويٺو آ. منهنجا پيارا، ادب ۾ ڳالهائي ڪونه ٿو. مديني جو سائين پنهنجي خيال ۾ ليڪا پيو ڪڍي. جيئن ٻار راند ڪرندا آهن، ائين پاڻ پاڻ خيالو محبوب ويٺو آ. پر اوچتو جڏهن عالم ڏي نهاري منهن ڏٺو ته ان جا وار جسم جا اٿي بيهي رهيا. مولوي صاحب رسول الله جي اکين ۾ نهاري ڪونه سگهيو. ائين پيو چوي، ايڏو ڪجل اکين ۾. مارڻ جي آ نشاني، ايڏو ڪجل اکين ۾. مارڻ جي آ نشاني، جيئن باز ڪو پکين ۾. مارڻ جي آ نشاني، ايڏو ڪجل اکين ۾. مارڻ جي آ نشاني. حضرت صفيه بنت عبدالمطلب ٿي فرمائي، جڏهن محبوب آيا، اکين ۾ ڪجل پيو هو، مان سوچيو ته هي ٻار ڪهڙو آ، جنهن جي اکين ۾ ماء کان اڳ ۾ ڪنهن ڪجل پاراز آواز آيو، صفيه! اسان پنهنجي مهوء کي تيار ڪري موڪليو آ. منهنجا پيارا دوستو! مولوي صاحب محبوب ڏي نهاري عرض ٿو ڪري، سهڻا! هي مدرسو توهان جي لاء سينگاريو ويو آ، اسٽيج تنهنجي لاء ٺاهي وئي آ، هي دعوت نامون تنهنجي لاء آهي، هي سڀ ڳالهيون اڄ تنهنجي لاء آهن. سهڻا! کاء يا نه کاء تنهنجي مرضي آ، قدم قرب جا گهمائڻا پوندا. تيري چهري ڪو ديک ڪر سب غم دور هوتا هي تيري قدمون سي برباد گهر آباد هوتا هي. منهنجا پيارا دوستو الله جا محبوب چاهت ڏسي هلي آيا پر هاڻي محبوب هلي ته مولوي صاحب ٻانهون ٻڌي پٺيان هلندو پيو اچي. منهنجا پيارا الله جو حبيب اڳ ۾ آ، مولوي صاحب پٺيان آ، سڀ شاگرد حيران، مريد عقيدتمند حيران. منهنجا پيارا دوستو! مولوي صاحب مدرسي ۾ محبوب کي وٺي آيو آ، اسٽيج آ، ان تي ڪرسي آ، ڪرسي تي مديني وارو سائين ويٺو آ، مولوي صاحب هيئن ويٺو آ، دسترخوان لڳار، طرح طرح جا طعام لڳار. ابو طالب ٿو چئي، او عالم سڳورا! هلي آ اسان سان گڏ ماني کاء، محبوب نٿو کائي، تون ته اچي کاء. مولوي صاحب ٿو چئي، ابو طالب! اوهان جو اوڀارو کائينداسين، اوهان جو وتارو کائينداسين يا وري نيون مانيون پچي پونديون، پر هي محبوب الائي وري اچي يا نه اچي، اڄ ڍؤ ڪري ديدار ته ڪيان. او منهنجا پيارا مهمانو! ههڙو مهمان وري اچي الائي نه اچي، وري قسمت سان اسان جي شهر ۾ اچڻ ٿئي يا نه ٿئي، رهيا اٿئي رات صبح ويندئي ساجهري، لونء لونء منجهه لطيف چئي، ڪر انهن جي تات، هيء جوڳين سندي ذات، ٻئي ڀيري ڀاڳ ملئي، جا آيل اوطاقن ۾، تاڪي ساڻ لور، ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾، پاڻ مٿان ان گهور، پوء ويا جي هنگلور، ته ڪرم ملندئي ڪا پڙي. منهنجا پيارا دوستو بزرگو! هي الله جي حبيب ڪريم جي ديدار ۾ مست لڳو پيو آ. مهمان ماني کائي جڏهن فارغ ٿيا، منهنجا پيارا ابو طالب ٿو فرمائي ڪي هٿ پيا ڌوئن، ڪي ڏندن ۾ ڪاٺيون پيا هڻن، ڪو ڪهڙي مست نموني ٻاهر آيو آ. جڏهن ڪمرو خالي ٿيو، هال خالي ٿيو، مولوي صاحب ٿو چئي، پيارا محبوب! ماڻهو ٻاهر نڪري ويا آهن، هڪڙو سوال ٻڌاء، هي تنهنجي اکين تي ڳاڙها ڳاڙها ڏورا ٺهيل آهن، اوجاڳي جي ڪري آهن يا سفر جي ٿڪاوٽ جي ڪري آهن، اهي ڪيئن ٺهيا؟ محبوب فرمايو، اهي رب پاڻ پنهنجي قدرت سان ٺاهيا آهن. مان ٻڌان پيو، منهنجا عزيز دوستو بزرگو! الله جي محبوب کان ٻيو سوال ڪئي، توهان سمهندا ڪڏهن آهيو؟ محبوب فرمايو، ينام عيني ولا ينام قلبي، منهنجون اکيون سمهنديون آهن، دل ڪانه سمهندي آ. ايتري ۾ مولوي صاحب جلدي ڪري محبوب جو پڇان پيران کڻي مهر نبوت کي چمي ڏئي چئي ٿو، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. ايمان آڻي ٿو، چوي ٿو، اي منهنجا رب! تنهنجو محبوب جڏهن وڻ هڪلي ڏيکاريندو، جڏهن چنڊ ٽڪر ڪري ڏيکاريندو، لٿل سج اڀاري ڏيکاريندو، ماڻهو پوء ايمان آڻيندا، ماڻهو پوء عرس ملهائيندا، مان اڄ ئي ملهائي ڇڏيو آهي. مان پنهنجي حبيب جو اڄ استقبال ڪيو آ، اڄ ئي ميلاد ملهايو آ، اڄ ئي عرس ڪيو آ. ايتري ۾ ابو طالب آيو، مولوي صاحب هاڻي اجازت ڏي، پنڌ ڏاڍو پري آ، پري جي منزل آ، وري يا نصيب انشاء الله ڪڏهن چڪر لڳائينداسين. ته جڏهن محبوب جو قافلو روانو ٿيو آ، مولوي صاحب محبوب جي پٺيان اچي پيو، پر چوندو پيو اچي، لبن تي دم هجي دلبر، پڇڻ اچجان خدا نالي، لبن تي دم هجي دلبر، پڇڻ اچجان خدا نالي، ڪنهين ڪم جي بهاني سان، ڪنهين ڪم جي بهاني سان، ملڻ اچجان خدا نالي، لبن تي دم هجي دلبر، پڇڻ اچجان خدا نالي، ڪنهين ڪم جي بهاني سان، ڪنهين ڪم جي بهاني سان، ملڻ اچجان خدا نالي، لبن تي دم هجي دلبر. الله جا محبوب اٺ تي سوار ٿيا، قافلو هليو آ. منهنجا پيارا دوستو، هيئن جو قافلو روانو ٿيو آ. مولوي صاحب ڪجهه ٽڪر تائين ڊوڙندا ويا. محبوب ڪريم جي قافلي جي پٺيان شاگرد مولوي نڪري آيا، خليفا نڪري آيا، اسان جا استاد پرديسين جي پٺيان ڪيترو هلندي، جيڪي وڃان وڃان ڪن تن کي ڪيترو رهائيندي. اهي مسافر پرديسي الاء ڪهڙي وطن جا آيا، جن کي دل ڏئي ويٺو آن، اهي وري توکي ملندا ٿورئي. هي پرديسي ان موٽي آ ته مولوي صاحب ڇا پيو چوي، هي آئون نه وريو وران، هي هيون منهنجو هوت وٺي ويان، آئون نه وريو وران، هيون منهنجو هوت وٺي ويا، هيون منهنجو هوت وٺي ويا. الله ڪاراڻي پئي گران، آئون نه وريو وران، هي هيون منهنجو هوت وٺي ويا، هيون منهنجو هوت وٺي ويا. هاڻي کڻندس پير پنل جو الله، کڻندس پير پنل جو الله، او لڪن منزليو، هي لڪن منزليو، آئون نه وروڙي وران، او هيون منهنجو هوت وٺي ويا، هي هيون منهنجو هوت وٺي ويا. ٻڌيون هن ته پنل سين الله، ٻڌيون هن ته پنل سين الله، او بيگي منجهنديو، او بيگي منجهنديو، آئون نه وروڙي وران، هيون منهنجو هوت وٺي ويو، آئون نه وروڙي وران، هيون منهنجو هوت وٺي ويو. ٻاريندس ته پنل ليلا، ٻاريندس ته پنل ليلا، او ڏونگر مهجنديو، او ڏونگر مهجنديو، آئون نه وروڙي وران، اڄ هيون منهنجو هوت وٺي ويو، اي هيون منهنجو هوت وٺي ويو، هيون منهنجو هوت وٺي ويو، هيون منهنجو هوت وٺي ويو. کي ٻاهر کان جهليندا. او فقير مريد وٺيو پيا اچن، پر روئندو پيو اچي، روئندو اکين مان نير وهائيندو، هاڻي ڇا چوندو اچي، منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو ڏسن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ چوي قاصد ڪانگ نياپم ڪمان، جي هو پڄن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو اچن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ تو پاڻ وڃي دل ڦاسائي، قربن ۾ ڪهي وئي ڪاسائي، قربن ۾ ڪهي وئي ڪاسائي. روئان ٿو ٿورو يا گهڻو، روئان ٿو ٿورو يا گهڻو، پر جي هو مرڪن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو اچن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ اي بيوسي ته اٿل بي بار ڇڏيا، بيوسي ته اٿل بي بار ڇڏيا، اسان يار جي وس اختيار ڇڏيا، اسان يار جي وس اختيار ڇڏيا. ڳرندو ٿو وڃي ڪنهن جي ڳڻتين ۾، ڳرندو ٿو وڃي ڪنهن جي ڳڻتين ۾، جي هو ڏسن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو اچن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ اي ڪهڙا حاجي سفر جا حال ٿيا، سڄڻن کي ڏٺي به ڪي سال ٿيا، سڄڻن کي ڏٺي به ڪي سال ٿيا، نڪي دم ٿو وڃي، نڪي غم ٿو وڃي، نڪي دم ٿو وڃي، نڪي غم ٿو وڃي، ٻئي کٽن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان، نڪي دم ٿو وڃي، نڪي غم ٿو وڃي، ٻئي کٽن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان، منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو اچن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان، سوين قاصد ڪانگ نياپا مڪم، جي هو پڄن ئي نٿا. سلام سلام. يا نبي سلام عليڪ.